እግዚአብሔር አምላክ ሰላም ምሳኹም ይኹን ክቡራት ተኸታተልቲ መደባትና እዚ ሰሞናዊ ናባኹም ነብሎ መደብ ትምህርቲ ሰንበት እዩ ከምቲ ተኸታታሊ ንሪኦ ዘለና መጽሐፍ ኢያሱ ኢና ንርኢ ዘለና ናብ መወዳእታ ከባቢ ንምምጻእ ቀሪብና ኢና ነና ማለት እዩ ሎማዓልቲ መበል 11 ትምህርቲ ሰንበት ኢና ንርኢ እዚ ኣብዚ ሓሳብ እዚ ክንርኢ ከለና ከዓ ኢያሱ ምዕራፍ اسران كلتن أجا مود أتا إسكان بجمرتا جميلو إسكان مود أتا زلوا هالسب كان رأينا مالتيوز أنا حسنا ملو بملو أب إياسو معرف إسران كلتن يزخوا مالتيو ما أتويت إكسنا خا زركب مثالي 15 قصر حدايو كم زيبل لؤم ملاش نقطع يهدأ تريل قالجنا كرا يلعل يبل مالتيو لؤم ملاش نقطع يهدأ ترير قالجنا كرا يلعل يبل مالتيو إذا حساب زي عمرنا حزنا لو ما أنتي حوات الله استديو مساي هايلش كمقا تسفو على مالتيو وقعد عن مزاخو ويتاي باركم سألو تجرنا مدباسنا كنقصلينا كبراتات تلت مدباسنا أفتفل عليه كونتات كونكم تريونات سمعنا زلهم من الوقت قد تابع تلفزيون كخون خليو يوتيوب channel أو تيليجرام كمون أو فيسبوك كونكم نزي مدبزي تريونا زلهم حواتحات ولدي عبيتنا عشتو ناكزابير سلام فغرن مساخم يخون دقيمنا نبلوكم أو زي كتسيلنا خاء صلوت جرنا إنا مدامنا من الوقت كن زي مدام زي أب تفلالي مرة حفاش تريو زلهم لايك شيرنا سبسكرايب بمقبار نكالوت كتاب صحلنا بفلا يوتيوب دلو الرشانة نوكت قبرولنا إنا كنبلكم نفوتو من الوقت كن عاوزين نزرار ولا له حتى رئيسوا ولا لكم جزيخة أفتح مسكوت تلفزيون كا سلكي الله مال التليفون قصري تقميتو يزلو بقودة ويلكم حبيرنا قلم لكن إن حتوتات انتليكم كا كتقربولنا بفقري أملاخنا حتىكم إذا قبلكم اسألوا تكيرنا مدامنا كنجمرينا مسحاوي حيلش كنصلينا أصلي وسمعت كيف الخنا لإلقاء تنبؤ كل تقل صغير أملاخنا بز ساعات زيت الخبرة هي ولهن خالها كنصنع كنمرامرن صغير أملاخي عدل سلاخنا نمسكنكا صغير أملاخ زعدت زيدما صغير أملاخي مسح كل سقاء ونقول له مثلا اللي زيدمو بلينا تخمنفس صغير أملاخي من ممكن جبرين خدن سلزي نمنفس كل سقاء ما خلنا نكركب يمسكنكا أو زنا صنع دمو صغير أملاخي ناتخت مرتي كل تقلل تمرتينا أوزع مجراويت مدريك أو نورول جزيرمو خمين لك نبر خمل جبنا قرم دلخونة تمرتي سلا تمرنا نمسكنك التفال الليو محور مجال كتطلو حفتي أبو عدرمو زجيرم لخ التفالي من جد التوارخهم لكتنا قرم زجيرم لخي للز لا خان كنقرر تحجزنا يلمنك أما قونا ترغب بتودخا بتفوتو ودها يسوع كريستوس آمين آمين الشيء كويس هاي بارك حيلش እግዚአብሔር አምላክና ተመስገነ ይሁን አውሎ ማንቲ አምንር የሎ ሐሳብ ዝላዓሉ አገድስ ዝሆኑ ሕቶታት አሎ አፍቶም ሕቶታት እዚአቶም መሰረት ገርና ኢና ትምርትና ንቅጽል ማለት ይውና አፍታ ምድሪ ምንባር ይብል እንግዲህ እስራኤል ተጓይዞም ዮርዳኖስ ሰጊሮም ነታ ምድሪ ተማቂሎም ድሕሪኡታይ አፍታ ምድሪ ናይ ምንባር حسابينا إنجدي بزعبا أمري للو كنتاتس كنزارب كلا ناسي أمري حاجات سكابزلو تاينيو أوه مالت سيف أمزي كرسوس حدش مدرنا حدش سماين رأخوي بالوادو بعلو هانس كزارب كلو إجابي الله دالين حدش سماي حدش مدري أتي حاجات أولي بقولو سفراس كاب نخون أفتامدري يوم كنابرو تفقد لهم نا أفتامدري كلوها تعالوا مالتيو حبراوي نبراتات تقطمو نغراتينا لما انتي بحبار كن رئي مالتيونا ابزي امنا العلو غزي لتوسنو حسابات نالعلنا مالتيونا 4 حساباتنا او لما انتي وانا 4 حساباتنا كن رئي حابيركا مسرح ويكا حبرت
ዘለዎ ፋይዳ ክንርኢና እዚ ካብ ኢያሱ ምዕራፍ 22 ከሓደስ ካብ 8 ኣብ ዘሎ ሐሳብ ሕብረት ጥቅሚ ሕብረትና ሕብረት ላምጾ ዋጋ ክንርኢና ማለት እዩ ቀጽልና ኸዓ ካብ ቁጽሪ 9 ጀሚርና እስካብ 20 ኣብ ዘሎ ኸዓ ታይና ንርኢ ኣብቲ ሕብረት ማእኸል ግን ታይ ይልዓል ክስታት ይልዓሉ ማለት ግርጭት ለኾነ ግርጭት ይልዓል ማለት እዩ እሱ ኸዓ ሐሳብ ክንርኢና ማለት እዩ ካብ 21 ጀሚሩ እስካብ 29 ከዓ መልዕሊ ናይቲ ግጭት እሲ እንታይ ምዃኑ ምናልባት ካብ ቀድም ልረኸቦም ጣጣ ድዩ ፍርሃት ድዩ እሱ ክንርኢና ኣብ መወዳእታ ኸዓ ፍታሕ ናቲ ዝመፀ ግጭት ከመይ ገይሮም ፈቲሖም ዝብል ሐሳብ ኢና ክንርኢ ክቡራት ተኸታተልቲ መደባትና እምበር እንግዲህ ኣብዛ ኃጢአተኛ ምድሪ ኣብ ነብረሉ ጊዜ ከም ሓደ ማህበረሰብ ኣብ ሓደ ቦታ ክንሰፍር ከለና እስራኤል እንግዲህ ህዝቢ እግዚአብሔር ወኪሉ ዋላ አልተጠቀመጠ ምድር ምልአታና መንያ ና እግዚአብሔር ያና ከምና እግዚአብሔር ህዝቢ ወይ ከአውዝ ምድር እዚ እግዚአብሔር አስፊሩና ሓደ ቋንቋ ሓደ ባህሊ ሓደ ሃይማኖት ሓድነት ኣብ ዘለዎም ነገራት ሰፊርና ንብረሉ እዋን ምናልባት ከም ተዝዘበልናዮ ዛ ምድሪ ካብ ክፋኣት አልተላዓለት ኩሉ ነገራ ዝተስተኻኸለ ይኾነ ግን ከመይ ከነብር ከም ለለና መምርሒታት ቃል እግዚአብሔር ከበና እዩ ስለዚህ ኣብ ዘለኹም ኮይንኩም ምሳና ዘለኹም በዚ መምርሒ እዚ ብና እግዚአብሔር መምርሒ ክትባረኹ ጸሎትና እንትምኒትና ንዩ ናፍሲ ቀዲሙ ዘሎ ሕቶ ክናአቲና እስና መጀመራ ሐሳብ ኣብ ኢያሱ ምዕራፍ 1 ከሓደስ ካብ 8 ኣብ ዘሎ ሐሳቢና ክንካይድ ማለት እዩና ኣብዚ ብዛዕባ ሓቢርካ ምስራሕ ዝነግረና ነገር እንታይ እዩ ሓደ ካብቲ ሓቢርካ ምስራሕ ካ ትምህርቲ ኣለዎ ወዶ ንትምህርቲ ንተግሳጽና ልብን ምቅናዕ እዩ ተጻሒፉ ይብለና ጽሑፍ ኩሉ ማለት እዩ ትና እግዚአብሔር ቃልና ካብዚ ታይና ንወስድ ናይ እስራኤል ሓቢርካ ምስራሕ ትምህርቲ ዕማሞም ታዩ ነይሩ አሕና ከአካኡ ንወስዶ ትምህርቲ ታዩ ቦ ንጀምር እሺ አቀድመ ኢያሱ ምዕራፍ 22 ካብ 1 እስከ 6 ዘሎ አንቢበ ሐሳብ ሽዑ ኢያሱን ሮቤላውያንን ጋዳውያንን ነፈርቃ ነገድ ምናሴን ጸውዖም ባሎም ድማ ንስኻትኩም እቲ ሙሴ ባሪያ እግዚአብሔር ዘአዘዘኩም ኩሉ ሓሊኹም ይኹም እቲ ዘአዘዝኩም ኩሉ ቃለዩን ሰማዕኹም ንስኻትኩም በዘን ብዙሓት መዓልታት ክሳዕዛ መዓልት እዚኣ ነሕዋትኩም ኣይ ሓደኩምዎምን እቲ ናይ እግዚአብሔር አምላክኩም ናይ ትእዛዙ ነገር ደዓ ሓለኹም ሕጂ ድማ እግዚአብሔር አምላክኩም ነሕዋትኩም ከምቲ ተዛረቦም ኣዕሪፍዎም እዩሞ ሕጂ ድማ ተመልስኩም ናብ ድንኳን ኳቱም ናብታ ሙሴ ባሪያ እግዚአብሔር ኣብ ስግር ዮርዳኖስ ዝሃበኩም ናብ ምድሪ ርስትኹም ኪዱ ሓንተስ እቲ ሙሴ ባሪያ እግዚአብሔር ዘአዘዘኩም ትእዛዝን ሕግን ክትገብሩን እግዚአብሔር አምላክኩም ክትፈትውዎም ብሁሉ መንገድታቱ ክትከዱ ትእዛዛቱ ድማ ክትሕሉ ናብኡን ክትለግቡ ብሁሉ ልብኹምን ብሁሉ ነፍስኹምን ከዓ ከተገልግልዎ ኣዝኹም ተጠንቀቁ ኢያሱ ድማ መሪኡ ኣፋንዎም ናብ ድንኳናቶም ከዓ ከዱ ኣብዚ እንታይና ንርኢ ዘለና ሰገር ዮርዳኖስ ኣፍቲ ናይ መብራቃዊ ዮርዳኖስ ከባቢ ዝነብሩ ወይ ድማ ድርሽኦም ኣብኡ ዝኾነ ናይ እስራኤል ዓሌት ኣለው ገሊኦም ድማ ዮርዳኖስ ሰጊርካ ዘሎ ቦታ እዮም ኮርሱ እግዚአብሔር ንሙሴ ዘአዘዞ ሙሴውን ኢያሱ ዝነገሮ ማለት እዩ ኣብዚ ቦታ እዚ ግን እዚኦም ኣቀዲሞም ወሪሶም ኣለው እዚ ግን ሰገር ዮርዳኖስ ንዘለው ድማ ንኽወርሱ እዚኦም ኣብቱ ኩናት ክሕግዝዎም ናይ ግድን ነይሩ ስለዚ ክሕግዝዎም ተስማሚዖም ዋላ እኳ መሬትና ሒዝና እንኳ ዋላ ተዝበጽሕና መሬት ሒዝና ኢና ግን ንዓኻቱም ድማ ተዝበጽሕኩም መሬት እስካዕ ትሕዙስ ምሳኻቱም ክንከይድና ኢሎም ተስማሚዖም ምስቶም ዝተረፉ ኣሕዋቶም ምስቶም 9 ማለት እዩ 9 ፈርዓን ምስኣቶም ከይዶም ተዋጊኦም ማለት እዩ ተዋጊኦም ስዒሮም ትመሬት ምስ ወረሱ ግን እዚ ግን በቃ ዋና ኩናት ሓጊስኩም ስራሕኩም ወዲኹም ይኹም ከይዱ ኢሉ መሪቆ ከፋንዎም ከሉ ኢያሱ ኢና ዘንበብናዮ ማለት እዩና
ካብዞም ሰባት እንታይ ኢና ነመሃር ካብዞም ንሕዋቶም ክሕግዙ ኢሎም ናፍቱ ኩናት ዝኸዱ ኣብ ኩናት ሞት ኣሎ እና ኣነ ኣይ ርስተይ ሒዘ ስኻቶም ድማ ተዋጊእኹም ርስትኹም ሓዙ ክብሉ ይኽእሉ እዮም ነይሮም ግን ኣይ ኖ ኣብዚ እዚ ቦታ እዚ ክንሕዝ ምሳኻቶም ኮይና ኢና ተዋጊእና እዚ ድማ ትናይኻቶም ቦታውን ክትሕዙ ድማ ምሳኻቶም ክንዋጋ ኢና ዋላ እኳ ውግእ ናይ እግዚአብሔር ይኹን እምበር ናይ ሳቶም ሙን ኣስ ናይ ባዕሎም ቦታ ናይ መሓዝ ናይ ሰብ ስራሕ እዩ ነይሩ ማለት እዩ እምበር እግዚአብሔር ዋላ እኳ ስዒርዎ ቦታ ንስኻ እንድሕር ሓስካዮ ክፍቲ ይኸውን ክፍቲ ኮይኑ ድማ መፅኦም ክሰፍሩ እዮም ካልኦትን ስለዚ እግዚአብሔር ዋጋ እምበር ዞም ሰባቱን ናይ ባዕሎም ድርሻ ነይርዎ ስለዚ ብጽሒቶም ክዋጽኡ መስኣቶም ከም ዝኸዱን ደቆምን ሰበይቶምን ኣብቲ ዝተወረሰ መሬት ገዲፎም እዮም ከይዶም ኣብ ሞማተሎ ብዙሕ ነገር ኣለና ግን እዚ እንታይ ዘርኤና ብሕብረት እግዚአብሔር ሓደ ናይ ሕብረት ኣቦ እዩ ሕብረት ይፈቱ ኣምላኽ እዩ ናይ ክርስቲያናት ሕብረት የድሊ እዩ ስለዚ ድማ እዚኦም ሰባቱን እሺ ኢሎም ብሕብረት ከይዶም እዮም ሓቢሮም እዮም ወርሻ ለግብኦም ድማ ወሪሶም እዮም እንደገና ንዓዶም ተመሊሶም እዮም እና ንሕናውን ካብዚኦም ነመሃሮ ነገር እንታይ እዩ ብሕብረት ክንሰርሕ ከም ዝግባአና ክርስቲያናት ኣብ ህይወቶም ናይ ውልቀ ዝበሃል ነገር የለን ኣብ ክርስትና ብውልቀኻ እንተ ኮይንካ ኣይተዓብን እቲ ክርስትና ኻሰ ይዓብን እቲ መንፈሳዊ ህይወትካ ይዓብን ኣብ ሕብረት ቤተ ክርስቲያን እንድሕዳ ትሕወስ ኮይንካ ብማሕበር ኮይንካ ትማየጥ እንድሕዳ ኮይንካ ንእግዚአብሔር ተምልኽተ ኮይንካ ግን ክርስቲያን ህይወትካስ ንዓበየና ገፍሐ ይኸይድ ማለት እዩ ክርስትና ባዕሉን እግዚአብሔር እንታይ ኣዚዙና ኪዱ ውፁ ምስክርነት ሃቡ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ መድሓን ንሰባት ንገሩ እዩ ዝብል እምበር ኣነ በቀል ባዕለይ ድሒነ ብዛዕባ ካልኦት እንታይ ኣተወኒ ዝብል ክርስትና የለን ማለት እዩና ናይ ሰብ ፍቅሪ ዘይብሉስ ንእግዚአብሔር ክፈቱ ኣይኽእልን ይብል ስለዚ ንሰባት ክንፈቱ ይግባአና ሰብ ዝፈቱ ድማ ሰባት ክድሕኑ ካብቲ ጸልማት ናብ ብርሃን ንኽመጹ እንታይ ይገብር ማለት እዩ ናይ ባዕሉ እጃም ይዋጻእ ማለት እዩና ናዞም ሰባት እዚኦም ሕብረት እዚ ዘርኤና ግን ድማ ናይዚ ሕብረት እዚ በዓል ዋና መን እዩ ያህዌ ከም ዝኾነ ወይ ድማ እግዚአብሔር ባዕሉ ከም ዝኾነ እዚ ዕማም እዚ እውን ዝሃቦም ባዕሉ እግዚአብሔር ከም ዝኾነ እሞ በዚ ሕብረት እዚ ክቅጽሉን ክካይዱ ከም ዝግብኦም ይገልጽ ማለት እዩና ኣብ ኤፌሶስ 6:7 ንሰብ ዘይኮነስ ከም ንጎይታ ጌርኩም ብፍታኹም ተገዙ ስለዚ እዞም ሰባት እዚኦም ኢያሱን ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ንእግዚአብሔር ይኹም አገልግልኩም ይዝበሉ ንሰብ እዮም አገልግሎም በተመሳሳለ ሰዓት ካ ንእግዚአብሔርን አገልግሎም ማለት ይውና ንሰቡን ንእግዚአብሔርን ከናገልግል ከም ዝግባአና ዝነግረና ሐሳብ እዩ ሰብ ዘይኮነስ ከም ንጎይታ ጌርኩም ብፍታኹም ተገዙ ይብለናና ከም ንሰብ ንግዛእ ኣለና ኮይኑ ክስማዓና ሳይግባአና ንእግዚአብሔር ከም ናገልግል ኣለና ኮይኑ ክስማዓና ከም ዝግባእ ዝርኢ ሐሳብ እዩ ቆሎሴ 3:23 አንብበክ ወድ ነቲ ዓስቢ ርስቲ ካብ ጎይታ ከም ተቀበልኩምና ፈለጥኩም እትገብርዎ ዘበለ ንሰብ ዘይኮነስ ንጎይታ ከም ትገብርዎ ጌርኩም ካብ ልብ ግበርዎ ንጎይታና ክርስቶስ ይኹም እትግዝእዎ ዘለኹም ስለዚህ ክርስቲያናቱን ንሰባት ከናገልግል ከለና ነመን ከም ናገልግልና ንሐስብ ለና ኢየሱስ ክርስቶስ ወይ ከዓን እግዚአብሔር ከም ናገልግልልና እንሐሰብና ወንጌል ክንሰብኽ ክንዛረብ ከም ዝግባአና ኣብ ካልኦት መዳይ ናይ ህይወትና ናብራውን ክርስቲያናት ሕብረት ገይሮም ክነብሩ ከም ዝግባኦም ዝገልጽ ሐሳብ እዩ ዝገልጽ እሺ ጎይታ ይባርካ ኢያሱ ከም ኢሉ መርቀዎም ወዶ ተአገልግሎት ተፈጻምኩምሲ ናሕዋትኩም ወይ ካላና ናአይ ገለተ ዘይኮነስ ንመንዩ ንእግዚአብሔር ይኹም አገልግሉኩም ኢሉ እዩ ንእግዚአብሔርኩም ዝተአዘዝኩም ኢሉ ከነግሮም ከሎይና ንርኢ ማለት ይውና ታይብል ንስኻትኩም በዘም ብዙሓት ማዓልትታት ክሳእዛ ማዓልት እዚኣ ንሕዋትኩም ኣይ ሓደኩም ወምን እቲ ናይ እግዚአብሔር አምላክኩም ናይ ትእዛዙ ነገር ዳአ ሓለኹም ይብል ማለት እዩ ሕዚ እቶም ኣሕዋት ምስ ዓረፉ ምድሪ ምስ ወረሱ ምስ ተማቀሉ
እዮም ተመሊሶም ካይዶም ማለት እዩ እዚኦም ነገዳት እዚኦም ወይ ከዓ እዚኦም ዓለት እዚኦም ኣብቲ ዘሁልቀ ካይና ክርኢለና ዘሁልቀ 32 ካይና ክርኢ ከለና ምክንያቱ ብዙሕ ማል ነይርዎ ብዙሕ ከብቲ ብዙሕ ኣጣልገለ ነይርዎ እና ተመሬት ካኣታዩ ሉምሉም ምዃኑ ሪኦም ማለት እዩና ዳሕረታ ይብሉ ንሙሴ ኣብዚ ሕሸና ካብ ግን ሙሴ ንምንታይ ኢኹም ልብ ሰብ ታድክሙ እግዚአብሔር ለመደበልኩም ምድሪ ማዕዶ ዮርዳኖስ እዩ ሸጊርኩም እዩ ኣብዚ ኮይንኩም ግን ልብ ታድክም ለኹም ዳሕረ ከኣስ እቲኦም ካይዶም ከይወርሱኻ ኣብዚ ኮይንኩምስ ታሪፍኩምስ ኣይትሕግዙዎም ምስ በሉ መሓላኣት ተማሃይሎም ማለት እዩ ነቲ መሓላ ክፍጽሙ ከለይና ንርኢ ዘለና ግን ትዋና ኣብዚ መጨረሻ ሕመረቱ ታዩ ኣብዚ ምድሪ እዚ ኣብ ነገልግሎ ማንኛውም አገልግሎት ንመንና ነገልግል ዘለና ንእግዚአብሔርና ነገልግል ዘለና ምክንያቱም ምድሪ ምልኣታን ናይ መንያ ናይ እግዚአብሔርያ ዝብል ሐሳብ እዩ ኣብዚ ንወስድ ዘለና ማለት እዩና እዚኦም ሮቤል ጋድና ፈረቃ ነገድ ምናሴ ነዊሕ ዓመት እዮም ጸኒሖም ከምታ አንቶ ትብል ጸናኻ ብዙሕ ነገራት እንየወዶ ብዙሕ ነገራት እዮም ገዲፎም ባይዙ ኣብ ሓድነት ኣብ ሕብረት ትገርፎም ነገራት አሉ ሓቢርካ ምንባር ትገርፎም ነገራት አሉ እዚኦም አንስቶም ገዲፎም ደቆም ገዲፎም እቲ በቃ ንማልና ናብራና ይኾን ልበልዎ ቦታ ስፍራ ሁሉ ገዲፎም ነዊሕ ግዜ ምናልባት ዓመታት ከኸውን ይኽእል እዩ ከም መጽናዕቲ ክብሉ ከለኹን ኣስና 7 ዓመታት ለኣክልሲ ጻኒሆም ይብል ማለት እዩ ናብ 7 ዓመት ማለት ቀሊል አይሆነኝ እና ምናልባት ሰበይቶም ጥንስቲ ተኔራስ ተወልዱ ተቆልዓስ 7 ዓመት እስካብሉ ኾኖስ አይተራኸቡ ማለት እዩና ዋጋ ከፊሎም እዮም እሱ ጥራህ አይኾነን ጉልበቶም ቤተሰቦም ግዚኦም ለለ ኩለንተኖም እዮም ሰው ባይዘው ህይወቶም ለዩ ምክንያቱም ኮይናት እዩ ሞት አሎ አካል ጉድአት አሎ ነዚ ሁሉ ታገሮም ኣብቲ ሕብረት ከም ዘገልገሉና ንርኢ ዘለናና ባይዘው እዚ ኣብ ለኾነ ማሕበረሰብ ዝረአ ነገር ይወር ሓቢርካ ኣብ ምንባር ብፍላይ ኣብትናትካ ናብራ ከባቢ ሓደጋ ከመጽእ ከሎ ሓቢርካ ንምንባር ክትብል ታይ ትገብር ብዙሕ ዋጋ ትከፍል ማለት እስካ ህይወት ዋጋ ንኸፍለሉ ኩነታት አሎ ቀረባ ግዜ ልርአናዮ እዩ ኣብ ናይና ዓድውን ዝርአናዮ እዩና ዝኾነ ኮይኑ ግን እቲ ናይ መወዳእታ ነገር ታዩ ኩሉ ነገር ትገብሩ ከለኹም ንምንታይ ንመን ሃም ዝገበርኩም ቁጸርዎ ንእግዚአብሔር ከም ዝገበርኩሞ ይብል ማለት እዩና ይሓስብ ነይረ ብዙሕ ግዜ ናገልግሊና ኣነ መምር ኮይነ ሰሪሐ እየ ተስውን ከሙ ህዝብ አገልግሎት ኃይል ሹን እዚ ናብ ሕክምና ዶክተሬት ያገልግሉ ይዘሉና አው አድና ነገር ክንሪ ከለና ምስቲ ማያ ልክፈለና ነገር ተተሐይዙሲ አፍትማያናስ ዕጉባት አይሆነን በቃ ኩሉ ሰብ ጻር ክብል ንርኢ ማለት ይና ግን ታርጌቱ ንእግዚአብሔር ያገልግልለኹ እዚ ነገር እዚ ንሰብ አይኮንኩይ ንእግዚአብሔር ያገልግልለኹና እግዚአብሔር ካ ለሐሸ አህዮተክ ገብሩ ይሉ ለሐሰብ ሰብ ታዩ ምስተረፉ እዩ ማለት እዩ ምክንያቱም ምድርና መልአታ መንያ ና እግዚአብሔር ያ ማለት እዩና ስርዓቱ ክበላሽ ይኽእል እዩ ልክፈለና ነገር ንሽንኮ ኾውን ይኽእል እዩ ገርካ ቁልተ ለዓለ ብጣዕሚ ጻይጻነ ሓደ ግዜ መምህር ኮይነ ላሰራኹሲ ካው በቃ ብጣዕሚ እንትን ነይሩ መረረት ይኖሩ ማለት በተለይ መንግስት ሰራተኛ አካባቢ ብዙሕ መረረት አለውና ላማረሩ ነይሮም እና አነስ እዚ ሞያዚ ኢለዮም በቃ ደስ ይሉኝ ይሰርሐሉ እንደ ደስ ይለበለኒ አው ለሆነ ቦታ ደስታ እንደ ለይብለይ ግን ክገድፎይ ገዲፈስ ከወጽ የገለ ይብሎም ነር ሐሜሉ ደስ ይሉ ከመይ ጌሩ ብስሩ ዝም ያሳሜሉ ደስ ይብለክ ገሌሎም ተደንቆም ብሉ ነሮምና ግን መሰረታዊ ነገር እቲ ተገልግሎ ዘላኻ ናምላኽ እዩ እቲ ተሰርሐለኹ በፈቃድ አምላክ ኩሉ ብኡኑ ካብኡ ይወደ ሐሙሉ ለሐሰብ ሰብ እዩ እርካታ ክርከብ ለኸይር ሰላም ልርከብ ለኸይር እምበይ አውዝ ምድር ብትረኽቦ ነገር እንዳር መዚን ካሲ ብሳላ አምላክ ብሳላ ረዲኤት አምላክና ነብይና በትንረኽቦ ነገር እንዳር ሐሲብና ሲአምድ ለው ምስ አይመነበርና ነርናና ስለዚህ ነገልግሎ ነገር ለበለ ሁሉ ንእግዚአብሔር እዩ ኢልካ መሕሳብ ከም ትጽሑፍ ማለት እዩ ተገልግሉ ዘለኹም ሐሙሉ ያሱነቶም እስራኤል ሐሙሉ እግዚአብሔር ካልአና ታይሉ ትገብሩ አገልግሎት ዘበለ ሁሉ ታዩ ኒ እግዚአብሔር እዩ ስለዚህ ንገብሩ አገልግሎት ለበለ ንእግዚአብሔር ከም ነገልግል ክንቆጽር ከምካ ብህዳት ምክንያቱም ዋጋ ያከፍልዩ ከምቶም እዚኦም ሀው ዝለለው ብዙሕ ዋጋ ከፊሎም እዮም ንሰብ ካብ ምግልጋል ዝዓቢ ስራሕ የለን ወዳው ዝምድሪ
ብዙሕ መንግስት ንፈጣሪ ምስራሕ ማለት ያ አገልግሎት አውሃባ አገልግሎት ተባይሎ በተለይ አና መንግስት መስሪያ ቤቱን ብዙሕ ሰርሐይና በቃ ርዕስ ሕማሚ አገልግሎት አውሃባ በቃ ተሓደ ከመጽኸሎ በቃ ምንድን ይገብራካ ይጸርፈካ ያዋርደካ ያናሽወካ ምናምንና ካውልተል على ሰብ ጸርጸሪ ብልካው ሓለፍቶት ካአታይ በቃ አገልግሎት አውሃባ ገለተባይሉ ስልጣና አውሃበካ ምዝገበሩ ምዝገበሩ ግን ለውጥ የለም ማለት እዚ ሁሉ ሆነሎን ምንታዩ ሰብ ካገልግል ከሎ አፍታ አገልግሎት ሓደ እትላገልግሎ አካል ነታ ላገልግሎ አካል ክብር ለይም ካልአይ ካ እታገልግሎት ትርጉሙ ዘይምርዳዩ ማለት እና እግዚአብሔር እንግዲህ ብልተረዳናዮ ከንሰርሕ ይحግዘና ኩራ ተከታተልተ መደዋትና ናፍጥ ቀጻሊ ዘሎ ሕቶ ከካድሞ ድሕሪው ግን ታይ ተፈጢሩ እዩ እዚ ዋና ነገር ማለት ይና ክስ ተይሉ እንግዲህ እዚኦም እዚ ኩሉ አገልግሎም ህይወቶም ነፍሶም ዘሎ ነገር ኩሉ ወፍዮም ምድሮም አውሪሶም ተመልሶም እንግዲህ ኢያሱ መሪቁዎም ተመልሶም ወጽዮም እና ኮዞ ኸለው ግን ክስት ከም ተላዓለና ንርኢላናና ትክስት አዩ ነሩ ነትክስ ኸአ በከመ እዩ እቶም ከሰስቲ ከመይሎም አታናግዶም ወዝብልስቲ ንራይ እሺ ያምነልይ ስለዚህ ከምዝ አንቱ ላልኩም ወነርኩም አብዙ ምድሪ ከናና መስአቶይ ማለት እዩ ስለዚህ ካብ ዮርዳኖስ ለኸፍሎም ነይሩ ማለት እዩ ሓደ በመብራቅ ለኸሰስሎ በመብራቅ ነውሪ በመዕራብ ነይሩምና ስለዚህ አብዙ ምድራው ነውሩሉ ጊዜ ለጋጠውም ነገራት እዩ ስለዚህ ሓደ ታዩ በተለይ ካውታይና ነማሃር በተለይ አቤተ ክርስቲያን በተለይ ብዙ ኸዝ ጊዜ ለልናዩ ለነገር ታዩ ሓደ ማህበረሰብ ክነብር ከለና በተለይ ከም ቤተ ክርስቲያን ካልተፈለለ ባህሊ ካልተፈለለ ተዓባቢያ ካልተፈለለ ተሐሳስባ ተፈላሊ ቁመና بالتفلالي ለኮሉ ቦታይና ቤተ ክርስቲያን ይሆን አው ዓለም ለግጭ ከፍጠር ኖርማሊ ክሳት ከፍጠር ኖርማሊ نحد سب بحري نقدر نكاو أنت إنا نمهاري كلنا اللي نمعنت مالتيونا أوس أنت إنا نمارس لازم حدا قدمنا كريه كم لورنا نازيوم توفينت نرنيرنا بعلها حديكا مقلقال سلازم أبي كريستيان له هم عينت كن قبر كم قبلنا كنا قبلنا ما سلازم أبندري أو نقلقلو لجزي لدك ساعات بيشاتي خونسي لك زي بيهر لك نقلقل نخمل لنا يرى مالتي عنتو ريخي بزح الساعتنا بالتأمين نقرقن أو الكوس خل اللي تايو زي توفينت زي أقلقلوت زي تأمينت زوم ناي نالجاد روبيلنا فرقنا من الناس نقر انت يوم كقلبونهم كله ولز شديش شوعة عمت لأكل لخولهم إجزابي هرستو الأخوزي كم له وصل الأمونيوم نقرقن عمد قبل لنا جزي بزح فتنات بزح شجر كين سرح الجورة كنقرات نيو ولا زترديكا ولا بوزح انت اللي كين سرح يجبك نقرقن تصبغ نسرح لخلنا نجزابير حيل كنسمعنا خلينا نجزابير كرد أن يخليو سلازي نجزابير بصلوت عمل لكنا دقاف لكنا تتحسس فازي ترى رأزي كل جزء لكلنا لا صلك نقرر كلنا برجع لسه بيجاتي هون سي لجزابير كم سرح لنا ترى جامي يمسنا مالتنا من بزوت انت تحليه معنا نقرقن خمس لها لاجورنا لهالنا بوزح لا تقول أنا بوزح نقرن حديقنا كنا قل كلنا جن ندقنا لأننا كس كله خبيدي الخوين أولا زم أمرأ للو سبات حدا قصو نازو كنا ندور السبات لو صح نقر زيو وزلا جور لهاليو نقرقن من بلي فلتو نقر كم تخصص نرينا مالتيو نمبو دزو قصرو مخنياتو الحر لما تكضمنا مالتيو سلزي أب ياسو معرف إسرائيل خلتي كابت شعان تجميرك سب إسرائيل له خمسة يوم ما أتيو تختلتنا كتم بدخول يوم مسان هونهم تماق لان زبل ما تشعت تجميرها كعصرت تجمير صبو الشيء أيوة كنت شعت تجمير كاس كعصرت هالتام بما هيلش كأو تسوية يعني بمكناتهم إسكا إسراس للوخانة إسكا بعصر مش كان بما أتيو فرق أنا أو فرق أخم تنببو تعرفت اللولة أنا قبل سلزي تايو كاب شعان تجمير كاس كعصرت هالتام بهيلش أو إسكا عصرت هالتام بموسخة كأو تسوقع إسكا عصرت شمون تام كعصر سالس تجمير كمالتي كترت شعنت ياس مرة في رقلتهم زيل دك روبيلن دك كارن فرقان نجاد مناسين تمليسهم نامدري جيلاد نابتابت إزاز جابير بيد موسى التورسوا مدري رستم خدو عبدك إسرائيل كابتا مدري كنعان زلا شيلو نغالو دك روبيل دك كارن فرق نجاد مناسين
نابتي كابي يردانوس ناي مدري كنعان مسمصو أبو أبطغا يردانوس مسوئي عبي روئي مسوئي سرحو وتم دك إسرائيل كعا إنه دك روبيل دك غادن فرغان غاد مناسين أبطغا يردانوس أمن صور مدري كنعان أب معدو دك إسرائيل مسوئي سرحهم قالو كبلو سمعو دك إسرائيل دما أزي مسمعو مساتاتهم نموغا كديبو بزلو اتأخبا دك إسرائيل أبشيلو تأكب الشعسر سلسة تلسو دك إسرائيل كعانة في نهاس ود كهن الازار ناب دك روبيل ناب دك غادن ناب فرقانا غاد مناسين ناب مدري جلعاد لأخوه مسؤول ما ناي كلهم نجدات إسرائيل 10 شوم حدا شوم نماي بيت أبوه لنفسه كفهم أما أقل عشحات إسرائيل نماي بيت أبو تاتهم حلاقو نبرو نابدك روبيل نابدك غادن ناب فرقانا غاد مناسين ناب تامدري جلعاد مسيئهم دما كمزيلهم تزاربوهم بزول أخيبا اكزابير كمزيبل اكزابير كتعالون أخاتكم مسوئي بمسرحكم لومين اكزابير كام مسعاب اتمرسكم سي إز لومين أملاخ إسرائيل زبدلكم وبدل انتايو حاتيات بيور كسع لومي كاو زينس أهنالو أمو أخيبا اكزابير معات زوردون أي أقلنا نيو لومي دما نسخاتكم نكزابير كام مسعب تمارسكم لومي نكزابير بمعلوكم صباح نبزلو أخيبا إسرائيل قطعيو كقطعيو 19 اتازورسكم ما مدري ركست انت خونت قنا نابتا ما هذا اكزابير سفراتا زلا مدري رست اكزابير حلفومو أما أخلنا ترستيو بجيخا ايتي مسوي اكزابير أملاخنا مسوي مسرحكم نكزابير أي تعالوا نعناون أي تعالونا أكان ودي زيرح أبتي اتحارمه بدل أي بدلا أو اللي بزلوا أخوة إسرائيل دما معات ورده بتبدلوا خا اتي هذا سب أي ترح أي موتن إلهم يزاربوا يومنا أو زي فرحات نيو كسو نيو نتك السخاء أمل على زخونو فرحات هاتونا اللونا قد العيش እሺ ስለዚህ ብዙ ታሪክ ከምዝሩናዮ እንታ እዩ خصم لمنتايسي او زطا يردانوس مسوي صريحهم يو كالاي مسوي مالتيو قال مسوي سمتاي صريحهم يو قطر اسرا لاي قطر اسرا كندخل كلنا ግን ኢያሱ ካላይ ለخصوصሉ ምክንያት ማለትዩ ስጋአቱም ለነበረ ደሞ ይነግረና ካላይ ለخصوصሉ ኸምዝሉሉ ምክንያት قطر اسرا قلتي ማለትዩ قطر قلتا اسرا كدغمو አካን ወዲ ዜራህ አብቲ ተሐረመዶ بدل أي بدلن قبل العلي بزولو أخيبا إسرائيل لما معت ورده بتي بدلو خا اتي حدث سبأي تراي أي موتن سلازم خلاي لا تحسسهم نجر أنت أيو بعلمون كي يموتوا يو مسوات المسرح بشاتي خونسي بخان مخنات قد مغزهم رأنا يو حرام لخونا نجر كم اللي بدلو أكان بشاقن هون الميتو بزاف إسرائيل لين الميتو إذا دمو خمو كيخونو لمن تغيرهم يلوم قصوم يغونو ماد إذا فطري بايزوي اللي حجزك بزح مسوات اللي جورك كم موزيك خاصك يخلي نورمالي ما تأيوت أو النور اللي جزي أو إسرائيل كم تفترة بدلك فطري خليه نا زومت شعنت فرق الخون نجرات لزوم سلست نجرات خلتي فرقاي نام ناس يفرق سلوهنا كم القصصهم نرئم مالتيو جن أنت أي علامة نيرو ما تقدر مخزك يجورو نيروم يوم إن أنت أي علامة نيرو تون دحرنا كن ملسكلنا أبي ياسم عرف فرواته كم زيبل ياسم مرا فرواعت قطر يشدشتن شوعتن هم زيبل ازي ام اخلخم نملكت كون يو دقهم بزمص غزي ازي امان ازي نمنت ايو يلوم مس زطيقهم شعون سخاتهم ما يرانس ابقرمي تابوت اغزابير سلا زقوارص بيرانس كساغر كلو ات ما يرانس اقوارص امو ازي امان ازي ندق اسرائيل نزلالم نمذكرت ايو تولوم يلماتنا قدم خزي يرانس شاغر كلو 10 قلت امان حد نغد دوصيوم دقهم زي تايكلوهم كله زي تابوت اغزابير الحاضر سوات كنخو كل كرانس كامل نغاز اغزابير عوي نغير كامل غورن نادم مبرقاويان علامه لزي نيرو مات علامهم كس اي تغلص انو زنو ابزي صنيحي ግን كملس كله يرينا ماتنا لزي خصوم ملعل لخونه ነገር ታዩ مس ኢያሱ ወይደሞ مس الازار ወይደሞ ሙዙም ነገራት መራሕትና خلتي فرق النور መራሕቲ بليم مخارم دويدم ودابل خفأ
ግጭት ከም ለምረሐ የሪና ማለት እዩ ነገር ግን ኢየሱስ ክርስቶስ አውዝ ጊዜ ዝክነና ልግበ ነገር እንታይ ከም ክርስቲያናት በተለይ ከም احنا አድቬንቲስት መጽሐፍ ቅዱስ ንብል ነገራት ኣብ ሉቃስ ምዕራፍ 6 ቁጥር 37 ከም ዝብል አይትፍረዱ ኣይክትፍረዱኩምን እዩ ኣይትክፍረዱኩምን እዩ ኢኹም ኣይትኾንኑ ድማ ኢኹም ሕደጉ ካድገልኩም ይብል ማለት ነው كحدقلهم يحدقوا كحدقلهم يلول أب يوحنس ون تمساسالي يعني تحسب يلعل يوحنس مرف شوعات قصر يسير بعتي قنع فردي فرود أمبر لعلي رأيهم عيد فروديلو من اللي سلم يلين مالنا بنا خلق السبات مات نايم علامات عينيرو كم الدق ومنا من مستوى تزجاي بهير عوي نجار خم الجورم لمذكرتا ينيرو نجار جن نخلوت في اللاجوت من متيت صاروا بوشتم تخم الحاسو تفولتو جن كفردو خصوم كم لتشكولو يرينا مالتنا احنا لا او عم تمرتلي لنا بصراحه لنا ابغزاله لنا كل نخيلنا منم ناسو سمعت بتقكل تتردانا انت ايو كل دلي انت ايو ملقت كم حالف لي دلي إلنا مفرج تنقو بزحهم لخونه ينغرنا مالتيو سلازي بالتقالنا متن سبات لمردا ممكن أنتوا جزء المرأي المكارمبر بلي خونا سئلنا الخالص بدلني مقارنة مخصص كاب نجزابير أنتني خونا نجزابير بحري خونا نخم عينت بحر دمو كنا وجركم الجبانة هم عينت بحر دمو زي المال دولي. thank you ليش قلت يواركا قلنا وزي حدا حتى علننا زي حتى زي بيلا ولا عرفت وزينا نملاسينا ما تشم يوم ናይ ሮቤል ጋድና ፈረቃና ጋድ ነገር ምናሴ ማለት ከካዱ ከለው መጀመሪያ ምርጫውም ላይ እግዚአብሔር ካውሩሶም ለተባሃለ ምድር ገዲፎም ብናዓሎም ፈቃዱ ከምት ዘሁል ቀስራን ክልተን ሙሴ እንዳውም በጣም ይከራከሩ መጨረሻ በቃ ምርጫውም እንትን ስለለሆነ እዩ ናብት ምድር ሄቦምና ብዝገርም ሁኔታ ብዝሕዝን ሁኔታት ታሪክ ካይና ንምርም ከለና እስራኤል ንምውራር እስራኤል ንእግዚአብሔር መንገድ ገዲፎም መስአበዩ أو زمزو أسوران كمزو جزء جمرت على رخبوا مساتهم يوم يبل إننا كم درجات كله كتفو كم لجوا رومي تاريخين نقرنا هذا بفق عدومي كلا يخا مسوي سريحهم ندقل لهم مسوي مالتي ما كم مسوي مخانو أفتي بايزوي بزحلة فكر خلنا قدم عواتسي ياسو كاولو جوروم نقرات هذا مسوي محدث مالت مهنات إنيرو شيلو أو البالبوتا شيلو نذكر إن دخوينا بايزوي زي القانا نايل قدامي سامويل تاريخ كنري خلنا إكزافير لركب اللوبوتا تمسوي إذا اللوبوتا مقدس ركب اللوبوتا كلهم نعتلعلو ناوي كخدوي حنتيا تامقدس حنتيا مكناتهم تا مسوي حنتيا اتتابوتون هذا بالعلفة كم تزرعنا يوم قال أي تابوت سالسايف مبزح البال نجريله إذا يوم جن مبزح يوم للو كأخا نجبرنا يوم لنجروهم نجريله زيز نجبرنا يوم أي نجرومي صونا يوم سبات جيجا تايو إنجدا مالت إكزافير هذا يو نكزافير تعززوا نكزافير سمعوا نكزافير تكتلوا إلو نجروهم انتنا ياسو مالتو ياسو تايلوهم حنتس اتموسي بارا إكزافير عززكم تأزازن حجن كتجبروا نكزافير أملاكم كتفتوا بكله من قد تعتو كتخدوا تأزاز ما كتحلو نابو كتلقبوا بكل لبخم بكل نفسكم قا كتجلجلوا عزيكم تتنققوا إلو ومنيرو أب سال أسران كلتن وزرها مشتكن ريخ لنا مالت سلازي نازي سبات جيجا تايو مرت اتيوم كوغوم ملعلهم سيوم تشعت نجد مكنياتهم مع إسرائيل كم ترينا هنا فرحتهم نري لنا هنا ولا فرحتهم تايو حدا إكزافير أب بيور مالت تناي منزر سفرة مالت أب أول خنا بوتا كوفيلهم بس عمالك آن مزر كم زفت أمي نقرن زهولكم يعرف سران حموشته مالتي سلازي فرحت الله تفرحت تايو أقوم لما مزز نقوم من كم زلكم مالتي كلكم أمي مكنياتهم أكان زبدلوا بدل تقوينه تلاكم أميهم عندنا أب كالوت بزحات بزجابهم بلجارو منزر إجزافير مكسب تساعدينه بزحات ميتهم سلازي فرحتيو هذه حدا جزء يا سويلنا مصحف قدسنا كنا نبب خلنا
تهذا جيجال مثل نتهذا خا تككل زمثل نجارات يهلو يوم لخانونا بتشاجن أو مدرنا على لو نجاري لخانة سب زوج رئي بالكافردي رئي بالكافردي كنت أنت خان كاكا مسألة هاي حسابه كتب لي إننا اليوم سبات تي فردهم هكيل مثل كان رئي خلنا ورا لكنهم الكلمة سوي سارحهم تساجرهم كيدومس أو تعدهم كلمة سوي سارحهم بق أزيهم تفعليهم كابانا مترافهم يوم إجزافير جن تسجدوا له تملكوا له تسووا له بوتا حدا يمديوا له أفشيلو إنيو كأوز عين من تاي خيدهم إلهم قبلوا خلونا نري لازال هنا كبرات تقطعتي مدواتنا إنجليزي حتى زي أو لبنا مسحازنا وزيلنا مالت نشتن قرب سكنت أن هنا كن ملاسينا مسانا سلازل لهم إجزافير أملاخ عزي واركم نابلنا تملسنا كساب نمزون مسانا كتصنحوا بخوري نقدمكم قويتاي واركم مالسنا مزينا لنا كبرات تاتلتي مدباتنا دقيمنا مسانا سلازخونكم إجزافير بسماي سرا بكرسوس يسوس يباركم نابلنا أفتم لقصلو حسابات كنزر عربينا مالتيو من أربعة زي مدب زي اتريو زلخم كاب هوب channel إثيوبيا مدب قام كاتغرينيا نابخم النبلو مصحف قدساوي مصنعتيو أو إياسو مصحف نصنع لنا مالتيو لومي أو إياسو معرف إسران كلتاني نازلنا قالام لا خاويدكم زلو كلكم مسانا خوينكم نزي حساب زي تكاتاتلونا نابلنا من البات كاب تلفزيون وصاي أبتفلالي بوتاتات خوينكمون أو يوتيوب كوخوني خليو تيليجرام فيسبوك خوينكم تروينا زلهم مول إجزابير باركم كمخا سبسكرايب شيرنا لايك مغبار اتي وانجيل إجزابير ناوكالو تابصحو بفقر إجزابير نلاوو مالتيو اتحطو تتلع على حطو هزنا خنقصلينا زيوم سبات كيقوم انتايو هو إجزابير ياو كم محبر يدقفيو كم محبر دما بدل تتفتسيمو كم محبروني كاتسعيو نيرو سلازي زي تموكروزي كاب قدما زي نبرو سنبت مرتات تزراريبنا لهم نيرنا زيومون ناي اكان بدل نسرائيل تعانه صقم كم زمصاي فولطيو والا قدميون زنبره ناي اسرائيل طاوت زورك بلو كاب اغزابير امرخو زورك بلو خلو كم محبر اغزابير تعانه قصعات يمص كم زنبره يفولطيو سلازي بزوم سبات زيوم مسوي اغزابير قالو مسوي دما نخارو تمالختون الله سلازي مسوي سريحهم الله زوم كلتن فرقان عليت سي شجر يوردانوس زلو عليت سي حجزنا زمصو سي كملسو هلوس كامزي يقبر له مسوي اسريحهم سميعوا وزي مسوي اندحر اسريحهم سي እግዚአብሔር ከቆጥዑወዮም ናዓናነ ከማላሉና ከም ተሓውና ሃይልሽ ላበሉ ነበረ ንዓሉም ከተፉዮም ናዓናውን ከተፉና ምክንያቱም በማህበር እግዚአብሔር በደልዩ ማለት ነው እግዚአብሔር ዝሕዝን ነገር እዩ እዚ ነገር እዚ ድማ ለኩላና ክልክመና እዩ ስለዚህ ቅድመ ሁሉ ወይና ሳቶም ተጥፊኦሞም እግዚአብሔር ካፍቱ ቁጣዓ ክምለስ ይኽእል ስለዚህ ከና ነጥፋዮም ኢሎም ተማኺሮም ዳሓር ግን መስከዱ ትጽቦ ነገር محتاتهم تحاتتو بديلهم يوميلهم سؤالهم تز وقعوهم نيرو كبير نجاري كمتس نيرونا تيرجعز كحدا نجار وساني مهاب صبوا يكونن مجمرة انت ايزو خنات زي كم انت حاسبهم زي نجار زي غيرهم يلهم محتاتهم صبوا نجاري تيومون تيم ماخرو زيا كمذكر تاسك نقبر حاسبنا لنا كل تأمانيهم بايزوي أبي كرميو
بعلو እግዚአብሔር ዝበሎም እምኒ ወሲዶም መዘከርታ ገይሮም እዮም እዚኦም መዘከርታ ኢሎም እዮም እምኒኦም ሰሪሖም ያው ቲ መሰውእ ምዃኑ ይፈላላዩ እንታይ ዳ አፈላላዩ እዚውን ተነደቀ እዚ ተነደቀ ስታይ አፈላላዩ እንተልና እዚ ንምንታይ ሰሪሖም ሐሳቡ እንታይ እዩ ዋና እምኒ ይኮነን እቲ ሐሳቢ ንአምልኮ ጣዖት ደም ሰሪሖም ወይስ ንእግዚአብሔር ዝብል ነገር ምርጋጽ ይደልይ ነይሩ ዳሓር ከይዶም ሓቲቶም ሳቶም ድማ ዝመለስዎ መልሲ ጽቡቅ እዩ ግን እሱ ዋላ ዳሓር ንመጽይና አነ ዝገረመኒ እቲ ፊንሃስ እዮም ሰሊዶም ነዚ ነገር እዚ ከጻሪ ንፊንሃስ እዮም ሰሊዶም ፊንሃስ ኣብ ዘሁልቁ 25 ከይና ክሪኦ ከለና ናይ ፊንሃስ ታሪክ እንታይ እዩ እስራኤል ዝበድሎም ነይሮም نمس كالوت عيت تحاوس زبالوهم مساعتهم عيتكون كان ببالكا إسرائيل دم أو شيء تم تقمته يتهزب خامس أوالد مؤاب كمنزر جمرة نسات نتهزب نام مسوعات أمالك سيت أو عم يتهزب خاب عال نعمل خاتن دم سجده إسرائيل كأمس بعال بيور حبره كورا إجزافير دم أو إسرائيل ندده إجزافير دم نمسي إتي ندادي كورا إجزافير كإسرائيل من أنت كمل سسي نقولهم حلقة حزب وسيرك نجزافير أو كد مسحي سقلوا بلو موسى هم نجبر الحالة قصر شو عتقين نخرق خلنا فنحاس ود حدا قصر شد الشقة تايبل إنه خا كودك إسرائيل حدا سبعي أو كد موسى أو كد كله أخيبا دك إسرائيل نساتهم أف دون كان مرخاب دويلهم كبخيو خلوا حنت ميدانا ويتسبيتي ناب أو هيزو أمس مالتي إذا كل ليس بيكسف الله يموت الله سبب كله سخاء حتى يقص الله مالتي كاو في نحاس ود العذار ود كاين أرون ود مالتي نارون مالتي مصر أيو كم أقل تأخذ تنسى كوناتون أب إدو وسده ده حريت إسرائيلاوي سبعي نبتاج دك سلا أتوه نت إسرائيلاوي سبعي نتاسبيتن كا ركاك عتوه نكلت يوم وقوم إتماعات ما كابدك إسرائيل زاري بالمالت سلزي نجزابير بمقنع اتزقز زلزلو حازيات تطوكبل كوينات حيزو نتهم اجزابير ولا كو اجزابير كو كوريو لعليس كورا اجزابير امونغو حزب لا ترئ مكسبتي بفرالا ودقلا موت لا رئ اتهم بتمعات زموتو كا 24000 خونه يبل 24000 حساب ككبيتو سب يموت نيرو زيوتي ناي فناس تاريخ مالتي وانا فينهاس نجزابير زقان حسابي نات للو هو او كند جزابير خيدوس سقم توسيدو معات اسرائيل كيود دما تطوك زبل سابينا سلازي كابستم كروزي نزي نجر زيون زي سبزي تخدا زحاش يلوم نو كم سددو في ناس مالت دما ود كان على زاريو ابو حقو دما اروني نا كابزي زر إذا ما تسابينا زسبزي كون التحساس بازلو سويو كيدوغن حاتتهم زبدل زي نمتاي فتصمكم يلو حاتتهم نساتهم دما نمتاي كم زغورو هم تزاربو يونا نرزلنا حد غزي زبدل كفصم كلو نو اب كلنا معات سلازمصلنا نوسغينا فرحات كناتي تخكلي مفروحهم كو تخكلي مهنياتو تبدلسو اب عدنا نكون نبلينا وقفعي فتصم له زنجر زي سبات انستي دفرالوا كمزي يغبرلو زي دحار انتاي كمصلنا معاد كمصلنا እግዚአብሔር ከቆጣዩ معاد كمصلنا ምክንያቱ ኃጢአት ከግበር ከሎ እግዚአብሔር አይብሎን ደሰይ ይብሎን እና ንፈርሒናና እሳቶም ስቃቶም ተከከልዩ حتىቶም ግን ተዝረኸቦ መልሲ ደስ ዝብል እሱ ድማ ከጻሪ ነሪዮ ነው እሺ ثانك يو ويتباركم سو فرحات نايتهم شعت نجدات نره كيموتو ودو اتي 24000 حسابو زمويتنيو اكان مس بيتسبو مسرو كله مويتنيو ببدل اكان مكنيات كا اسرائيل تسعيرهم يوم تسعير كمالت كا تقتلهم يوم ابتي اولوص ووق مالتينا بزح واغا كفيلنا هنا سلازي وتا اغزافير تتلعلوسي نتي اغزافير قطا خاطاي لغبر يدل مالتي ارمجالو وسد ازي سبزي قناعت اغزافير سللحازو حاتيات كيقصل تاغيرو مالتي تطوبلو سلنو كمرأة ويكان نا اغزافير قطا دو مبل عينت سب غيروم كم لو سدو وينا نري زلنانا تايلنا زي بزي فقاد انغدي مسوي مسرح تي
ደጋግምና ንብሎ ነገር ንእግዚአብሔር ልምለኸሉ መስዋዕት ዝቅረበሉ ቦታ ሓደ እዩ አፍተፍተፍቲ ሶልኻና አልኻ መስዋዕቲ እንድሕር አቅሪብካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ፍንፉን እዩ ማለት እዩ ኣብ እስራኤል ከልክዕ ከምቲ ታቦት ማለት እዩ እስራኤል ብብነገዶም ታቦት ተሸክመው ክኻዱ ከሎ ኣይንርኢ እግዚአብሔር ጽሒፉ ዝሃቦም ትእዛዛት ዝሓዘ እቲ ታቦት ሓደን እዩ ሓደ ጸይሮም እዮም ይጓዓዙ ነይሮም እና እቲ መቅደስ እውን ሓደ እዩ ነይሩ እና እዚ ከዓ እንታይ እግዚአብሔር አምላኽና ሓደ አምላኽ እዩ ብል መጽሓፍ ቅዱስ ተቆራረጽ አምላኽ ይብልና ኢሎሚ ኣብ ክርስትና ክንርኢ ከለና ብጣዕሚ ብዙሓት አምላኻት ተፈጢሮም እዮም አንስቲ አምላኻት ብዝገርም ኩነታት እግዚአብሔር ንሰናይ ነገር ለተጠቀሙም ተዘይተረፈ ናአምልኮ ጣዖት ለተቀየሩ አንስቲ አምላኻት ተዘይተረፈ ክርስትና ሒዙ ተሸክሙ ይኸድለው ማለት እዩና ግን አውዚ ሲሪየስሊ ማለት ብጣዕሚ ባትኩሮት ክረአ ዘሎ ነገር ታዩ መቅደስ ሓደ እዩ ተመሰውኢ ቦታውን ሓደ እዩ ስለዚ ካብዚ ወፃኢ ብዘይ ፈቃድ መሰውኢ ናይ ምሕናስ ተግባር ክሕደት እዩ ሓደ ካልኣይ አምልኮ ጣዖት እዩ ሳልሳይ ከዓ ዘይ ስነ ምግባራዊ ተግባር እዩ ንእስራኤል ማለት እዩ ሎሚ እውን እግዚአብሔር ሓደ እዩ ሕጉ ስርዓቱ ከዓ ሓደ እዩ እሱ ከዓ እንታይ ልገብር አምላኽ እዩ ብልቢ ዝምልኽ አምላኽ ከም ዝኾነ ኢና ንርኢ ዘለናና እዚ እዩ ነቲ ህዝቢ ቁጣዕ ከም ዘለዕለ ስለዚ ኣብ ልዕሊ እዚ ህዝቢ ምቁጥዖም ስኡልና ክርኢ ከለና ትክክል ይመስል ግን ቅድሚ እዚ ምግባሮም ሰሚዖም ተንሲኦም ይብል እኮ ክወግኡዎም ተኣከቡ ይብል ትሽዓተ ነገድሲ ክወግኡዎም ተኣከቡ ይብል ቀፂሎ ብለሎ ግን ካይና ንርእየሉ እውን ካብ 21 እስካብ 29 ኣብለሎ ሐሳብ እቶም ሮቤል ጋድና ፈረቃ ነገድ መናሴ ዝመለሰዎም መልሲ እንታይ እዩ ነይሩ እንዳውም ታይብል ኣብቲ መጀመሪያ ለንበብናዮ ምሳሌ 1:5 ታይብል ልኡም ምላሽ ንቁጣዕ ይሃድኦ ተሪል ቃል ግና ኩራ የልዕል ማለት ስለዚ ልኡም ምላሽ ከም ዝሃቦ ንርኢ ማለት እዩና እዚ ግጭት እዚ ብከመ እዩ ተወጊዱ እስቲ አው ንርኢ እሺ يعني اللي سلزي نمبودو خميون القشوا السنمبوينا نقدر قدم ملس كلمو قدم عرفت موس انا لحتى تخياتو نيرو ما تكرر كله خادش مسواتي مسرح له مات اين غرومن ان لك اي مسل اندو طيقون لخياتو حدا نتلمنا كاونايم قنعنا لملعل بركت قنعاتيوم مغناس خزن رينا صنيحنا قنعات مخان مغناتو كردوم كله بتاع متحقيسوم شنفته يقصرون قصوم كردوم كله نز علامه زهم لخونه قنعاتيوم بركت ግን قدمس مزينا مفرادنا نايسو علامه تردينا لمتى نتشكل يكو زغير لكو قديم خاي تشكل كوي لانك مثلا يخليو غير رياليتو خليو رياليتو خلي لها اللي لكعي لنا كنوسد خملي قبلنا مالتي لهم يو تليل كل سو سيلو بالموصل الرفرد خوينو انتنينا حدا كم كريستيانات يسكر سلكم يكو ما نمت حتى ولا يسرحوا ولا حتى تسرحها كو كلنا حتى تنياتنا كنفرد تشكلنا كنفرد يولنا الملاسيمبر المخصص لمنا من كنت قبل هنا ما تايل حاجه كيطفوا يودو خالي مفرحيهم سخل طيقيو لك خان جن بقى بالحلفه يوم استشاغلوا بالحلفه نغرم تتحيزهم مالتي هورا بالحلفه نغر بلغاطم نغر تشاغلوا نغر جن بالحلفه بلغاطمنا نغرات غوربيتنا خالي سب نريلو اغباب كستاخل كدني وي ما تلقونا نغر اغاطمني يخفو يمنا ميلنا خالي سب لا يبتعم انت ندحر خوينا كنت حزلي لنا هيوتنا له بوك تحزيو لك هنا حما نغر بقى እግዚአብሔር ናምሕረቲ ማልት ረህ የወሃዩ ማልት ይቅርታዩና ንሳተ ተንሲና ስለዚ ለሐለፈ ይምበር بالحلفه ይልና ንኻሊ ሰብ ክንጸምድ ይብልና ማለት ስለዚ ኸመይሎም ዙ ሁሉ ዝፍርላል ግን ኸመይሎም ኸም ንመለሶም ንከፋፈሉ ሳኸልት ተወሰነ ንከፋፈልሞ ሻይ 21 ጀሚርና ኢና ናንብቦ ካብ 21 ጀሚሩ እስካብ 24 هذا سبب بابا كاسران 4 جميرو خاص كاب 29 زلو خا قال سبيو كان بمالتيو مش كاسر عليك جمريه مش كاسر 4 ماتيو شعو دقي روبيل دقي غادن فرغانه غادن مناسي نتوم حلقو اشحات اسرائيل مليسوم تزاربوهم እግዚአብሔር አምላኽ አማልክቲ ንሱ ይፈልጣሉ እስራኤላውያን ንሱ ክፈልጦ እዩ እዚ በበደልን ንእግዚአብሔር በመዕላውን انت غيرنايوس لما معلتي ايتحننا نغزابير كاب مسعب منتي كنملس ويم زحرر مسواتي ويم مسوات بلعي
كن عرقلو وي مسواتي مسكانا كنقبرلو مسوئي انت سرح ناس زي ندحاريو دقهم ندقنا عب اغزابير املاخ اسرائيل انتي قالكم كلوهم يوم إلنا بفرحات انت زي قبرنا يس اغزابير بعلو يمرمر الشي كاو اتم اسران حموشتن جميرة كان ببدلي اتم دقي روبيل دق قادن اغزابير انا نأخاتكمن يوردانوس دوب غيرونا يومو اب اغزابير قده يبلنان إلكم إلهم دقوهم ندقنا مفرح اغزابير كم زحدقوهم يقبروهم سلازي ندحرايو دقوهم ندقنا اب اغزابير قده يبلكم منتي كيبلوهم نغزابير بزحرر مسوعتنان بناي حرود مسوعتنان بناي مسكانا مسوعتنان او قدميو كناغلغلو نانا مسوي كنا ندق نحلي جناخا نزحرر مسوعتي أيقونن نمسوعت حدود دما أيقونن نسو أمانغونان أمانغوخمن بدحرنا خا أمانغو ولدنا مسكر كخون إلنا دعينا سلزي ندحرايو نعنا نولدنا كم زبلو نتي أبوتاتنا زجورو مثل مسوي إجزابير نسو زحرر مسوعتي أيقونن نمسوعت حدود أيقونن أمانغونان أمانغوخم دعا مسكريو نبلون بلنا نحناس بجي خايتي أو قدمي محادر زلو مسوي إجزابير أملاخنا نزحرر مسوعت وي نمسوعت بالعد نمسوعت حرودن مسوي بمسرحنا كاب اغزابير ميلاون لو من اغزابير كاب مسعب مملاسن كابانا يرحق إلو مالساملو مالتي عند اللي سلازي قد مغزيلان نرنا كستات اوزي يفرشوا مالتي حقيو بزعوا بسنكي سيطان بسنك حاتيات بزحات نغرات يموصيوم كستات ግጭታት ነገር ግን ከመገና ክርፎታም ሆም ልግበና ካብዞም ሰለስት خلت فرقاي ነገራታት ክንማሃሪና ማለት እዩ ስለዚህ ካብኦም ሓደ 4-5 ነጥባት ክንማር ንኽእልና መንፈስ ቅዱስ ለልሕድና ብልተነገረና መጠን ማለት እዩና እቲ ሓደ እንታይ እዩ ዙ ክስታት እዚኦም ማት ይፈልጥዮም ሶም ልክዕ ምዃኑ ነገር ግን ዝልአክል ወንጀላት ወንጀሉ ነገር ግን ሶም ብጸጥታ ክሰምዕዎም ከም ይነግረና መጽሐፍ ቅዱስና ማለት እዩ እቲ ኸላይ ደግሞ ታዩ መጀመሪያ ክምልስሎም ኩለው አምላኽ እግዚአብሔር አምላኽ አማልኽቲ ያህዌ ኤሎሆም ላውሊ ሙሉስ ነይሮም እዚ እንታዩ እቲ ናይ ሐሰት ጥርጣሬና ሐሰት ወንጀላ ለመውጋድ ባዓሉ ጦርነት ከይፍጠር ለከጋራግጽሎም መሐላይ ሙህል ነይሮም ማለት እዩ ማለት ናዮም ዓላማ خالق ملختي المسجد وي المملخت يكون مسواتي المذكرتا ولا المذكرتا دقو مذكرتا الكون مغوار يلوم صبق محلا طرطار مانغو ملكيلي يغورلهم نيرو مالتي خالاي دمو እግዚአብሔር ዝልጎሩ ወለሉ ነገራት በአግባብ ከምንረዳ ተአማሚኖም ሰብ ከሰና ይخلي ተፈለለ ሐሰት ነገር ግን ንገውሩልና እግዚአብሔር ዘንድ በእግዚአብሔር አይን ትክክል ይሉ ተረዲና በጣም ጽብቅ እዩ ማለት እዩ ሰብ لولك كبدي خلي بس جابير عين بيشات خك اللبل مالك سلازي زي أردا كم النورم مالتي خمسي بحسس كنونجل كل ناسي كم يجينا كنا قط عن قدر كم الجبرنا مالتي توانا كم رنا اللي دمو مثال يقدم عن تولم بخيو معرف أسرت حمشته قطر حالة تايلول لأم اللاش نقطعه يدهو تاريخ على خورا يلعلي لنا مالتي سلازي حقي بايزوي حوي خون المساسي حو هون هتصنع خيا بقى لقدر أتوني له هون نجرجن ما يكون هتصنع خيا يرجع جامعة سلزي زي أنا هيوتيري ونت من نجار ما تحدنا هيج نارين خن عبيد سب همز جونس كان حو حفتم كان همز كله هذه لغت الملص خلو جزء نجارات وكا لو تبقى يلمر ما سلزي زي مر ماتي الجرم دمو تسي حقي مسرد دوم تم كم عرا الموت خصوص الموت سبات نصهات مخانم مستفلطو بتعم بحق كم التحقوس يرينا مالتي قدمهم لنا هي كم كركر يريوي بقى قديتك نشندفني ان عينت اكايد يكون يترديوم اوكي خمس دين يرحسهم انا خالت مسوات مسلنا يرو እግዚአብሔር እንደገና ካና ከቆጣ ኢና حسيان يرنا بردك دقهم همز الكتور يوديو همز غيرهم نامن يلوم انت مسلو سملكم تحقوس مالتينا እግዚአብሔር ጉሩምዩ ማታ አላውዝ ህይወት كنبر كلنا لون خميكيرنا كنبر خم الجبنا خميكيرنا كنقعد تاكن بلا تاكن حسب كم الجبنا المكرم لخيرنا زي نقرنا تبارك يا سلازي تكن تقولوا خلنا زي حساب زي
ካብ እስራን ካብ 10 ጀሚሩ እስከ መወዳእታ ኣብ ዘሎ ሐሳብ እንግዲህ እዚኦም ሰሚዖም እዮም ነዛ ሐሳብ እዚ ተረድኦም እዮም ተመልሶም ከም ዝኸዱ ኢና ነግረናና አጠቃላይ ተወሳኺ ሐሳብ እስኪ አውዚ ታይብለና አውዚ ጽሑፍ ታይብለና እግዚአብሔር አምላክ ኣብ ሓደ ቦታ كنبر كلنا معلتاوي سواوي زمدناتات አለው مسبات معلتاوي زمدناتات አለው ኣብ ስድራ ቤት አለው ኣብ ቤተ ክርስቲያን አለው ኣብ ማህበረሰብ አለው ማለት ይና እዚ ኢያሱ ምዕራፍ 22 ነዚኦም ዝምድዳታት እዚኦም ከመገሩ ይላጠንክሮም ከመይልና كنبر ይሉ መክረና ሓፈሻዊ ሐሳብ ኢያሱ 22 ካብ 30 ጀምሮ እስከ 34 ከነበ ሽዑ ካህን ፊንሃስ እቶም ምስኡ ዝነበሩ ሽማምንት አኺባን እቶም ሓላቁ አሽሓት እስራኤልን እቲ ደቅ ሮቤልን ደቅ ጋድን ደቅ ምናሴን ተዛረቡ ነገር مسمى صبو كوينو ترايو ፊንሃስ ወድ ካህና ላዛር ድማ ደቅ ሮቤልን ደቅ ጋድን ደቅ ምናሴን እዚ በደል እዚን እግዚአብሔር አይበደልኩም ወንሞ እግዚአብሔር አማኸልና ከምዘሎ ሎሚ ፈረጥና ሕጂ ደቅ እስራኤል ካብ ኢድ እግዚአብሔር አድሓንኩም ወም በሎም ሽዑ ፊንሃስ ወድ ካህና ላዛር ነቶም ሹማምንትን ካብ ደቅ ሮቤልን ካብ ደቅ ጋድን ካብ ምድር ገለአድ ናብ ምድር ከነአን ናብ ደቅ እስራኤል ተመለሱ እቲ ነገር ድማ መለሱሎም እቲ ነገር ኸዓን ደቅ እስራኤል ጽቡቅ ኮይኑ ተራእዮምሞ ደቅ እስራኤል አምላኽ አመስገንዎ ድሕረዚ ኸዓነታ ደቅ ሮቤልን ደቅ ጋድን ዝነብሩዋ ምድሪ ከጥፍኡዋ ክንዋጋ ንደይቦም ኢሎም አይተዛረቡን ደቅ ሮቤልን ደቅ ጋድን ድማ ነቲ መሰዊ ኤድ ኢሎም ሰማይዎ ከመይሲ ንሱ እግዚአብሔርስ አምላኽ ከም ዝኾነ አመንጎና ምስክር እዩ በሉ ይልና ናይ ግርጭታ ፈታትሓ ክንርኢ ኸደና ኣብዚ አጋጣሚታት ክፍጠሩ ይኽእሉ እዮም ዝመስሉ ነገራት ክፍጠሩ ይኽእሉ እዮም ግን ድማ በትክክለኛ መንገድ ክንፈትሖ ከም ዝግባና ካብዞም ሰባት ንመሃር ንሕና ኢና ትክክል ኢልና ብዝኣመናዮ ጽኡና ክንጸንዕ ይግባና ንሳቶም ትክክል እዮም አንሕና ኢልና ክንብል ንኽእልና ምሰማዕና ግን ንሳቶም ትክክል ተኮይኖም ንሳቶም ትክክል እዮም ኢና ብዝነገር እዚ ክንሕጎስ ይግባና እምበር ኖኖ حسابكم ما خمسة آية لا الكاسي درق الكافت زحسكاي حساب ناتنا حسابي تخكل الكاس كام درق مبال أو كم زيدكم حاسبكم زي صبو حسابي إلهم مداسهم صبوي كن ولا سلنا سبعة زي نايكادي من التغطالي يمو كأمونه الكات خير تناتي أملاك تخكل الكاك تزارب تخير دحار تترخبوا سبقن زحش حساب أبزحش خونتات ندحر هاليو و أبصبوي خزر لها الكاسي كتقبولي قبعكا سو تخكل تخوينو نسخاونا وقت كيدا لكامبر نو ناتايا تخكل ناتخا جيغايا بفصوم الكاسي درق بمبالا يكون حد سبات انا ليس عاركوسي بقى مويت الله يقولوا بقى كيد كتسعر تخليخا معنات تزحاش حساب تديو كتسعر ناتكا زحاش تخوين دما نباخا كتمصو ناي قدنيو مالتينا زوم سبات زيون نزي ነገር زي تعذبهم አይ ጽቦይኩም ተከክልይኩም ምባሎም ተከክልዩ ማለት እዩ ናይቶም ስቃቱን ተከክልዩ ምክንያቱ ሸገር ዮርዳኖስ አማኸሎም ዮርዳኖስ አሎ በቲገዝ ዘሎ ኣብ እምነቱ ቅጽል ይኽእል እዚ ድማ እናጠፈ ኸይድ ይኽእል ስለዚህ መዘከርታ ከቀጣው ከነበልና እቲኦሙን ነዚኦም ከሓትዎም ከለው ሓደ መዃኖም ክፈልጡሲ መዘከርታ ክኸውን ኢልና ኢና ሰሪሕና ኢሎም ተዛሪ መስዋዕት ተገይሮሞ ኃጢአት እዩ እቲ መስዋዕት ግን ከም መዘከርታ እንበር መስዋዕትስ አውስ አይነቀርብን ተድርዳ ኢሎም ግን ምስኦም እዮም ዘለው ማለት እዩና ብምኽንያት ዮርዳኖስ መምላ አምልኾ ከይፋላለ እቲኦምን ኣብዚ ዘለውን ሓደ መዃኖም መርአያ ክኸውን ኢሎም ስለዚህ ገበርዎ ግን ባህይልዎም ተሓጊሶም በሰላም ነገር እዚ ከም ተወደአይና ተዓዚብና ዘለና ስለዚህ አምልኾና ሓደ ዓይነት ተኾይኑ ክንባአስ ይብና ናይ ድርጅት አይኮንና ማለት እዩ እቲ ድርጅት ከባሰና ይግቦን እቲ ሓሳብ እዩ ከባሰና ካብ እግዚአብሔር ዝተፈለየ ሓሳብ دی ወይስ ምስ እግዚአብሔር በሓደ ዘሎ ሓሳብ እዩ እዚ ኢና ክንሓስብ ዘለና እምበር ኣነ ናይዚ ሃይማኖት ድርጅት ኣነ ናይዚ ሃይማኖት ድርጅት ይልካስ ድርጅት ክትባአስ ይብልካን እንታይ ዳ በሓሳብ አምልኾ እግዚአብሔር ኢና ንህብ ዘለና ወይስ ንጣውታት ኢና ንህብ ዘለና ዝብል እዩ ተወሳኒ ሓሳብ ማለት እዩ ዝብል ሓሳብ አለ غيتاي واركم يا بزح غزي دق سبات نفتنو ነገር ታዩ
قدم كان مفراد مالتي نابنت هذه حاجة مالتها يرئنيره تايو عفل عليكم أدوينتست مس كالوت هيمانة تقوم تايو عفل عليكم كبحال كلاد قد تايو أتم تايلو إزيوم سي كريستوس مكائيل يوم لأمنو كريستوس بكريستوس يكون لأمنو كريستوس مكائيل مكائيل نملعك يوم الوجليلو همو جنا يكون أنا بكريستوس بمنجستون إن أنا أمن جن إتي مكائيل اللي بالملعك جن بحر كريستوس اللي هذا كريستوس يلنا كافت صحفي لنا هم زينت بقى قدم كان مفراد مالتي قدم كان رأس خام عصاو ازس نمن تايو همو يلوم ازنا ابنت ازيوم ازكو همو غيرو مودو همو تبلا خاوادو اش نمن تايل كابي صحف اباي صحف تاينو غاليلكا ممرمر مردا وساني كم زخونينا كنردا لغبنا كبرات تكتاتلتي مدباتنا انغدي كم حدا معلتاوي سباوي كنبر كلنا قدم كازاي مفراد قدم كافرد بايزاي بزحنا بزح ጣጣ ይልወስደካ ማለት ይውና قدم كازاي مفراد አማልታዊ ህይወት ከም ሓደ ውልቀሰብ ከነላማመድ ከም ዘለና ኣብ ስድራ ቤትና እዚኮ ሓወይኮ ዝኣከብል ይደልዮም ዛገር ኣቦይኮ ኣምዛከብል ደልዩ ሓፍቲኮ ያ ኣምዛከብል ደልያኮ ያገለልና በበዓልና ማለት እቲ ግጉ ርድእት ሕዝሞ ካውታይ መጽእ ጽልኢ ባዕሲ ካሊ ነገር እዩ ዝመጽ ማለት ቤተክርስቲያኑን ከም ማለት እዚ ፓስተር እዚኮ እዚ ቀሺ እዚኮ همزي سلل خونه همزي قبرله ويكا تقشلنا نت مؤمنانكو الكاتاي مص ارس برسخا في التجاي مص مالتي محبرسب كم محبرسبون كم محبرسب هذا يفرج واد وقت غراويكو همزي ارتراويكو كم زيو يبحال مالتي ግን ካሙ አይኾነን እና መጨረሻ ግን እዚኦም ሽድሽተ ነገራት ይነግረና መጽሐፍ ኢያሱ ምዕራፍ 22 እዚኦም ሽድሽተ ነገራት ጠቅሊልና ናብ ጸሎት ክንካይድና ክብራት ተኸታተልቲ መደባትና ሓደ ተናይ መጀመሪያ ነገራት ትክክል ኣብ ዘይመስሉ እዋን ነገራት ትክክል ኣብ ዘይመስሉ እዋን ወይ ጌጋ መንገዲ ኣብ ዝሓዙ ኣብ ዝመስለሉ እዋን مزرابو يتلقالله هم يملونا زوم تشعت ነገር ታገሮም ካይዶም ተዛሪቦም ማለት እዩ ሓደ እሱዩ ማለት እዩና አጋለ ግን አውዚ ሐቆይካ ትሕዝዋዶ ካኡ ትዝብትና ታይኮን አው ለሆነ ቦታ ይፍንጀር ማለት ይፈንድ አቆይካ ሶል ካለ ሐስካዩ ነገር እንዳለ ተዘራረብካ ታይኮን አምዚ ነገ ነክንደይ ዘመን ሐምዚ ኮይና አይነት ነገር ይፍንድ ማለት አፍት ጊዜ ያብል ረኸበው ጊዜ ካቁጥጥር ካወጻይ ይልኸው ማለት ይና ጌጋ አብሉ መስለና እዋን ታይክን ገብርሃም ለለና ይነግረና አፊና ካማሐዝ ተዘራሪፍካ መፍታህ ትክክለኛ ከም ዝኾነ ኔሩ እሳቶም ለመሰው ከሰርሑ ከም ዝሐሰቡ ተዝነግሩዎም ኔሩ እዚ ሁላይ ጣጣ ይፍጠሪ ማለት አቀድምካ ታይ ምግባር ለሐሰብካዩ ነገር مزرراب وساني كم زخانة سخال حسب كايو تيوم أملاخ يكونوا يفلتوا الساتهم لحسبوا سخايت فلت أما جوجن تاي فتر قد رجت زي أحاسبني أخو تاي مسلك تاي مسلكو تزبها النيرو تاي زي كله يمتنا مزرراب وساني كم زخانة كل أيخا هذا سبب عبا فردي ولا أنت أمانة تاريخاوي ناي مدام دمتا كيم نايم إتاو مالتيو دروك حدام دروهم زجيرهم تلعلو قليلك كم مقسقاس تايو ولا جيجا انت مثلا جن تكوننا حمله لك ينغرنا قدم كان مدمدم تاع زي مخاد دمدم كا ببالك دمدم كا تغورو ነገር ካሊ ከም ዝመጽ ይነግረና ሳልሳይ ቅድሚ ስጉምቲ ሙሳድካ ምክንያት የተስጉምቲ ማለት ምክንያት እቲ ዝተፈጠረ ነገር ምጽራይ አድላይ ከም ዝኾነ ራባይ ሐሳብ አፍቲ ራባይ ሐሳብ ካ በሐሳት ይኩን በትክክል መስ ተከሳስ ቁጣዕ ዝመስል ቁጣዕ መፍትሄ ይሆንን ማለት ተከሳስ ከለኻ ልክ እዚኦም ልኡም ነው መልስ ይቦማዶ ስለዚህ ቁጣዕ መፍትሄ ይሆንን ማለት እቲ ትክክለኛ ዝኾነ ነገር ከተረድ ዋላ ሳዳደ ግዜ ተቁጣዕሞ ካውስት ዛረው ትክክለኛ ዘረባይ ተዛረቢ ስለተ ቁጣዕ ታይኾን ተነፍስኻ እቲ ውሽጥኻ ነው ወሃዮታ ታይኾኑ ትክክለኛ ዝኾነ ነገር አይህቡካ ያውርስኻይ ማለት ካው ታይኾን ግብግብ ይፈጠር ማለት ስለዚህ ቁጣዕ በቁጣዕ አይመለስን ንቁጣዕ መልሱ ታዩ ህድእ መባል ከም ዝኾነ ልኡም ኮኾን ከም ዘሎ ይነግረና እቲ ናይ መወዳእታኻ ሰላም ምስተረኸበ ታዩ ንኩሎም ሓጎስ ፈጢሩ ወዶ እቲዮም ተሻዕተ ነገር ወከልት ሊኾም ዳህር ካይዶ ምስ ነገርዎም ተኮይኖም ይብል ናልቦም ሓጎስ መሊኡ ይብለና እዩና ስለዚህ እግዚአብሔር አምላክ በዚህ ቃል እዚ አው ኢያሱ ምዕራፍ 22 ኣብ ተማሃርናዮ ነገር እግዚአብሔር ይባርከና
سمهرنا يقع أو لبنا كنجبر كم ولك سبيخون كم بيت سبيخون كم معبر سبيخون كم بيت كريستيان يخون أبتفل عليه أقطع أو هيوت كنت ترجمه إخبار يردعنا سجى إخبار بزعلكم قصة لسمون كا ناي أسرت هالته حساب هزنا لكم نقربينا كساو شعو إخبار منفس مسكولاتنا يكون نابلنا صلوت غيرنا مدامنا نزازمينا حاولنا تسفو صلوت قبلنا أملاخنا كويتانا إخبار أملاخ سلزم هاركنا تمرتين مسكنك بسمعتنا بدليتنا بناي بعلنا زي كونس بمنفس قدوس تمريحنا هدئنا كميدنا خنزرارب كم زقبا الناس لزم هاركنا نمسكنك إحنا سمعتنا بستمهرنا يو تمرت دما كنا ورا له حق زنا زو خلص لا تقبرنا مسكنك باسم يسوع آمين